السلام علیکم دوستو، میں ہاں محمد شکیل ساجد تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل تے فیس بک پیج پنڈاں آلے۔ تے یار ایجرا سݙ مارے میں، محلے والے پریشان تھی ڳئے ہوسن، تے جو سکول دے ٻال ہی پریشان تھی ڳئے ہوسن، لیکن تساں اڄݨ تک نیوے جاڳے۔ اگر جاڳ ڳئے ہو سݙ مارݨ نال تے چینل کوں سبسکرائب کر ݙیو تے پیج کوں فالو کر ݙیو۔ تساں ہی پریشان ہوسو کہ اڄ اے ایجھے طریقے نال ویڈیو بݨانا پیا۔ تے کافی سارے بندے میکوں آہدن توں نا ویڈیو چ ایکٹیو نہیں تھیندا، ہلیندا نہیں، تیرے ولاگ چنڳے، لیکن توں آپ ایکٹیو نہیں تھیندا۔ تے ایں واسطے میں نا ہک طرح مختلف انداز دے ویڈیو بݨانا پیاں۔ تے امید کرنا کہ تساں کوں اے انداز پسند آیا ہوسی۔ تے یار ویڈیو کوں شیئر ہی کر ݙتا کرو، کیونکہ ویڈیو نا حالیہ اتھائیں اپݨے علاقے والے بندے تک پہنچدیاں پئن، تاکہ ٻاہر دے بندے تک پہنچن تے او ہی فالو سبسکرائب کرن۔ تے اڄ دا مزیدار ولاگ ہݨ کرینے ہیں شروع۔ ساری بارش تھی رہی ہے، ٻاہر ڳلی دا ماحول ݙیکھو ہاں۔ اے لہر ڳلی تے پاݨی ہے، پاݨی اݙو کے آندے، اݙے پاݨی ہے سارا، لیکن اے سک ویسی، اتھاں مسئلہ کونی پڑدا چکڑ۔ اے ݙیکھو اے ماشاءاللہ گابا ہے ساݙا۔ اوئے کیا کرنا کھڑی؟ کھا، کھا، کھا۔ یار ذرے دوستو، جیڑھے بارش تھیندی ہے، مین مسئلہ انہاں واسطے تھی ویندے، چکڑ تھی ویندی ہے، لتاں انہیں بھریج ویندن چکڑ نال۔ کھا وے کھا، کھا۔ آؤ اے روٹی کھاؤ، آؤ، آؤ، آؤ۔ آرام نال بھڑو نہ، ہک ہک کر کے کھاؤ۔ توں ہی کھا، ہاں ہی۔ ماشاءاللہ، سارے لیلے چیک کرو۔ تقریباً چٹے ہن سارے۔ اے۔ اوئے، اے کیمرے دے وچ وڑدے نے۔ ہٹ پرتے تھی کھڑ۔ دے وچ وڑدی۔ اے کیمرے دے وچ آندی منڈو۔ زبردستی وڑدے نے ویو۔ دوستو، اے تاں۔ تے دوستو، اے ݙیکھو، اے زیادہ جیڑھے بارشاں تھی ویندے نا، مال شودا اوکھا تھی پوندے۔ اے ݙیکھو، اے ساری چکڑ پاݨی دے وچ کھڑی ہے، تھئی ٻئی جا کوئی کائنی سکی۔ او ماشاءاللہ، رات ساری بارش تے جھڑ راہوݨ دے بعد تھوڑا تھوڑا سجھ نکلݨ شروع تھی ڳئے۔ دوستو نا ہتھ تے چابی ہے تے کہی چاتی ویندے ہیں۔ ہݨ نا پمپ ݙیکھݨ ویندے پئے ہیں جو پمپ دی کیا حالت ہے، کیویں صورت حال ہے۔ اتھاں گھر توں ٻہوں ساریاں چھتوں تریمیاں، اتھاں ݙیہدے ہیں کہ کیا تھئے۔ سو اے نا پمپ تے پہنچ ڳئے ہیں، پمپ سارے گھر دے بالکل نال ہے، اتھاں ݙیہدے ہیں کیا صورت حال ہے۔ دوستو، اے ݙیکھو، اے بارشاں دی وجہ کے جیڑھا سارا پمپ دے شیڈ دے ہیٹھوں کھڈا تھی ڳئے تے ڈیزل والی لائن ہی ظاہر تھئی پئی ہے ٹو۔ اے نا، اے کالی ہے جیڑھی ڈیزل والی لائن ویندی پئی ہے۔ خالی اندروں دی صورت حال ہے، خالی اندروں دی صورت حال کوں کھول کے ݙیہدے ہیں جو کیا کیا تھی اندروں اڄݨ۔ تے دوستو، الحمدللہ اندروں کجھ کوئی تھئی، وہ نقصان ہے جیڑھا ٻاہروں ہئی، ٻاہروں کھڈے پاݨی ویندا رہ ڳیا، اندروں بالکل فریش ہے، چھت مت کوں کجھ کوئی تھئی۔ سٹیندے ہیں تاکہ زیادہ پاݨی ہیٹھ تے نہ ونڄے، نقصان نہ تھیوے زیادہ۔ اے نال اے نیلی اے پٹرول دی لائن ہئی۔ دوستو، پمپ تے کھجیاں ڈھیر ساریاں لڳیاں کھڑیاں ہن، اتھاں تھیاں ای نہ ہن تے ٻکریاں مال کھا ویندیاں ہن، کیونکہ پمپ جو بند ہے۔ ہیٹھوں ہی کوں تھݙیندے پئے ہاسے، اتھاں کہی ویندی نہیں۔ تے ہݨ گھروں میں چاوݨ ویندا پیا رمبا، پتہ نہیں تساں کوں اپݨی زبان وچ کیا آہدے ہو، او چاہندا تے اوندے نال تھݙیندے ہیں۔ اے رمبی، اے پمپ تے چا ویندے ہیں، ایندے نال کھڈا مریسوں تے کھجی کوں تھݙیسوں۔ تساں پتہ نہیں اپݨی زبان وچ کیا آہدے ہو، اساں رمبی آہدے ہیں۔ تو اے نا کھڈا پور ݙتے سے، مٹی سٹی سے، ہیٹھوں اتوں والا سلنگ سٹے سے تاکہ ولا پاݨی اتھاں نہ کھڑے تے کھڈا نہ تھیوے۔ تے ایݙو اے ݙو وݙیاں کھجیاں تھاجے سے، ایݙو وݙیاں ہن۔ او حالیہ چھوٹیاں ہن نا، کچیاں ہن، بعد جیڑھے وݙیاں تھی آسن، انہیں کوں بعد تھݙیسوں۔ تے دوستو، فائنلی کھجیاں گھر چا آئے ہاسے تے انہیں دا کھڈا ہی مار گھدے سے۔ اے کھجی اتھائیں رہندے پئے۔ دوستو، دیگر the time تھی ڳئے تے اڄ ہی بارش تھئی ہے تے جھڑ ودن تھئے۔ ݙیکھو، اڄ بس تساں کوں جھڑ نہیں ݙکھیندے، کیونکہ کل والے ولاگ وچ میں نا زیادہ تر موسم ݙکھا رکھے، شام the time آ، ولاگ بݨاوݨ the time ہے ہی کوئی نہ، تے پچھے ولاگ the time پورا کرݨا ہے، ات واسطے میں موسم ݙکھا رکھے سر۔ تے او تساں ولاگ ضرور ݙٹھا نہیں۔ او نا مائنس 2 اشاریہ کئی تے مائنس لڳا کھڑا، رتا لال ایویں مائنس۔ ات واسطے اڄ موسم دے بارے بات نہیں سے کریندے۔ تے دوستو، اے نا چین ٹائٹ کیتی سے، اے چابی پانے ہیں، او سٹݨ ویندا پیا ہݨ۔ اے چابی پانے کوں انہاں دی جاہ سٹ ݙیندے ہیں۔ چابی پانے اتھائیں سٹ ݙتے سے، جتھائیں ٻیا سارا سامان پیا رہوے۔ میں چابی پانے سٹݨ ویندا پیا، توں مچا کیوں پیا ہیں؟ ٻوکدا کیوں پیا ہیں، ہیں وے؟ تے دوستو، اے ٻوکدا پیا۔ دوستو، ہݨ جناب میں گاپے کوں زور دی تھپ کوئی نہیں ماری، لیکن او نا کھاندا کھڑا، شاید ات واسطے او ݙر ڳئے۔ تساں اس ݙیکھ ویندا پیا آرام نال آندی، اسی گاپے کوں ٹھوکی ڳئے میں تھپ۔ کلہوکا حماد بلوچ آہدا کھڑا، میکوں ٹوپی گھنا ݙیو بلوچیں دے، آؤ اوندی ٹوپی ݙکھیندے ہیں تساں کوں۔ حماد بلوچ ٹوپی پاتی کھڑے، چاچا ٹوپی خوش ہیں اڄ؟ جی ہاں۔ اچھا، بھاندی وی نہیں یا نہ، یا میکوں ولا ݙینی وی بھاندی تاں؟ بھن ڳئے۔ دوستو، اڄ دے ولاگ دا کریندے پئے اتھائیں اینڈ، کل ملسوں انشاءاللہ نویں ولاگ دے نال۔ تے دوستو، ولاگ ہݨ پورا ݙیکھ گھدے نے، اڄݨ ہی فالو کائنی نے کیتا تے نیلے بٹن اتوں کھڑے کوں فالو کر ݙیو تے یار شیئر ہی کر ݙیو۔ پہلے ہی تہاکوں آکھے سے کر ݙیو شیئر، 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 شیئر کر ݙیو۔ چاچو توں ہی آکھ متاں شیئر کرن۔ شیئر کرے، شیئر۔